غادي نكملوا الدراري مع واحد الميني اكزرسيس اللي غنشوفوا فيه دوك لي بروبريتي و لي رègles ديال الكونتينيتي les opérations sur les fonctions continues. قال لك soit f la fonction numérique définie par f de x égale à racine de x carré moins 9 plus racine ديال 1 plus cosinus x. قال لك la première question déterminer le domaine de définition ديال f. Pour la deuxième question, قال لك étudier la continuité de f sur df. هنايا كنلاحظوا f de x راه هي la somme ديال deux fonctions. عندنا الرacine ديال x carré moins 9 plus racine ديال 1 plus cosinus x. و chaque fonction هنايا راها composée ديال deux fonctions. هنايا par exemple هذه نسميها h de x اللي هي الرacine ديال x carré moins 9 راها الكومبوزي ديال deux fonctions. La première fonction est x envers x carré moins 9. نسميوها u. وهذه غادي نوضعها t. وهذه نسميها v اللي هي الرacine ديال t. والباساج من لهنا لهنا تنبداو بهاد لا فونكسيون هذه الاولى v وتنديرو رو u. وتيقول لك القاعده ديال الكونتينيتي الا كانت اون فونكسيون ديفيني سور اي وهذه في ديفيني سور جي الا كانت او كونتينيو و في كونتينيو مع واحد الكونديسيون شنو تيقول لك او ديال اي ليماج ديال اي خاصها تكون انكلو دون جي. ماشي ضروري تكون ليغاليتي ولكن حنايا يكفي يلسيفي كو غير هاد لي زيماج هذا يكونوا كاملين داخلين في هاد الجي هذا وانا ماشي مشكل راه كاع لي فونكسيون عندنا نيميريك كيمشيو للان. هذه هي القاعده اللي تيقول لك الا كانت u كونتينيو سور اي و v كونتينيو سور جي افيك هاد لي زيماج هذا u ديال اي انكلو دون جي دونك راه عندنا هاد فيرو u راها كونتينيو سور بيان سور سور هاد الانترفال اي. المهم ما عليناش نبداو بالاكزرسيس ديالنا نديتيرمينيو لو دومين دو ديفينيسيون. عندنا x appartient لtf لو دومين دو ديفينيسيون ديال f هذا ايكيفالون. لو دومين دو ديفينيسيون لحد الان الا كانت عندنا شي حاجه في الدينوميناتور خاصها تكون ديفيرون زيرو ولا كان عندنا الراسين راه خاصها تكون بوزيتيف. هنايا عندنا الراسين دونك سكي ا لانتيريور دو راسين doit être supérieur à 0. هنايا عندي x carré moins 9 هي x appartient à R tel que x carré moins 9 supérieur à 0 et 1 plus cosinus x supérieur à 0. ايوا نشوفوا وقتاش هذه كتكون بوزيتيف. هنايا عندي x moins l'infini plus l'infini. هنايا هذا عندنا équation de deuxième degré هي x moins 3 fois x plus 3 حيت هذه راه هي x carré moins 3 au carré égale à 0. Ou on sait que a au carré moins b au carré راه هي a moins b fois a plus b. وهذه ايكيفالون عندنا دو راسين x égale à 3 و x égale à moins 3. سينون تقدروا ديروا الدلتا وتلقاو لي راسين. هذه كتانيولا هنايا x carré moins 9. عندنا القاعده كتقول لك اونتر لي راسين كيكون موان لو سين ديال ا اون لوكورونس هنا لو سين ديال ا هو بلس هنايا هادي يولي موان وهنا كنديرو لو سين ديال ا اللي هو بلس. على برا لي راسين كنديرو لو سين ديال ا هو هاد لو كوفيسيون ديال اكس كاري هنايا راه هو بلس 1 دونك على الاكستيريور ديال لي راسين نديرو بلس بلس وهنايا كنديرو موان لو سين ديال ا. دونك هاد x carré moins 9 باش تكون بوزيتيف هذا équivalent à x appartient le moins l'infini 3 union pardon moins 3 union 3 plus l'infini.
وغادي نشوفوا لا دوزيام كونديسيون قال لك 1 بلس كوسينوس اكس خاص يكون سوبيريور ا 0 وهذه راه فيريفي ديما لان كنعرفوا بان كيلكو سوا اكس ابارتيان ل 1 راه الكوسينوس ديال اكس راه ديما ما بين 1 و انفيريور ا موان 1 دونك الكوسينوس ديال اكس بلس 1 راه سوبيريور ا 0 هذه راه ديما فيريفي كيلكو سوا اكس ابارتيان ل 1 دونك غادي تبقى لينا اكس ابارتيان موان لانفيني موان 3 اونيون 3 بلس لانفيني دونك لو دومين دو ديفينيسيون ديال اف هو موان لانفيني moins 3 union 3 plus l'infini. D'abord, on va appliquer les règles que composé de deux fonctions ou la somme de deux fonctions continues sera continue. Et la première fonction est x tend vers elle est composée de deux fonctions. La première fonction est x carré moins 9 ou c'est la fonction racine. X carré moins 9 ou elle est en droit t on est la racine de t. أنا ندير لكم داك l'exemple ديال f و g واخا ديجا عندي f باش ما ندوخكمش لأنه هو اللي عندكم في الكور بزاف. ومن لهنا لهنايا راه هي جيرو اف كنبداو بهادي لا فونكسيون من لهنا حتى لهنا راه هي هاد جي رون اف. عندنا في الكور تيقول لك من تتكون اف اون فونكسيون كونتينيو سور اي من اي وكتمشي لاف دو اي وهاد لا فونكسيون جي ديفيني سور جي ماشي مشكل عندنا لي فونكسيون كيمشيو ل من تكون f continue sur i وهاد g هذا continue sur j مع la condition f de i est inclus dans j راه 0f راه كتكون continue. ايوا هذه هي القاعده اللي خصنا نطبقوا. غادي نكتبوا هادشي عندنا x associe x carré moins 9 est une fonction polynomiale. Donc, continue sur R, en particulier sur moins l'infini 3, union 3 plus l'infini. Donc, continue sur moins l'infini moins 3, union 3 plus l'infini. أنا ديما عقلوا على القواعد اللي عندكم في الكور. Fonction polynomiale ou la polynôme راه تيكون continue على R. Fonction fractionnelle راه كتكون continue sur son domaine de définition. وخلاص les fonctions sinus cosinus راه تيكونوا continue على R. X associé x carré moins 9 est une fonction polynomiale donc continue sur moins l'infini moins 3 union 3 plus l'infini. وعندنا هاد la condition elle quel que soit x appartient le moins l'infini moins 3 union 3 plus l'infini راه x carré moins 9 راه ديما بوزيتيف. وعندنا la fonction x باش كنكومبوزيو la fonction الثانيه x associé à racine de x est continue sur R plus. هانتوما ليماج راه عندنا سوبيريور لزيرو وهذا راه تيديماري من R plus. هنايا راه تقريبا عندنا ليغاليتي ماشي مشكل دونك ما كاين حتى مشكل. Donc elle est continue sur R+, et par conséquent, x associé à racine de x carré moins 9 est continue sur moins l'infini 3, union 3 plus l'infini, comme composé de deux fonctions continues. أنا مثلا نابليكيو الراسين راه كونتينيو سور ار بلس هذه راه قاعده عندك في الكود مي هنايا راه كيلكو سوا اكس ابارتيان موان لانفيني موان 3 union 3 بلس لانفيني عندنا اكس كاري موان 9 سوبيريور ا 0 دونك راه مزيان راه وهذه راه كونتينيو سور ار بلس دونك الراسين ديال اكس كاري موان 9 اي كونتينيو سور موان لانفيني موان 3 union 3 بلس لانفيني.
Allez, نشوفوا la deuxième fonction. On a x associe 1 plus x, 1 plus cosinus x et continue sur R. Ou la fonction tania, ou quel que soit x, et continue sur R, mais حنايا خدامين على هذا l'intervalle هذا, على le domaine de définition ديال la fonction. ou moins l'infini, moins 3, union 3 plus l'infini. Ouais, quel que soit x appartient à moins l'infini, moins 3, union 3 plus l'infini, aura 1 plus cosinus x sera supérieur à 0. Et on sait que x sera associé à racine de x est continue sur R plus. Donc x associé à racine de 1 plus cosinus x est continue sur moins l'infini moins 3 union 3 plus l'infini. وبما ان هذه كونتيني وهذه كونتيني وعندنا في الكور راه لا somme ديال deux fonctions continues راها كتبقى continue et par conséquent la fonction f est continue. F est continue. Somme de deux fonctions continues. هنايا pour récapituler شنو الحوايج اللي مهمين خاصكم تعرفوهم. هو toute fonction polynomiale est continue sur R. Par exemple, n x associe x carré plus 2x moins 1 est continue sur R. n x associe x3 moins 9 est continue sur R. Ou toute fonction fractionnelle sera continue sur son domaine de définition. Exemple, x associe x carré moins 3, plus 3x moins 1 sur x moins 2, est continue sur son domaine de définition اللي هو R moins 2. وهذه مهم خصكم تعقلوا عليها راه عندكم في الكور. عندكم x associé à racine de x est continue sur R+. Où x associe sinus x et la fonction cosinus x sont continues sur R. وعندنا في واحد الشابيتر ديال الكور لي زوبيراسيون سور لي فونكسيون كونتينيو راه من تكون f continue sur i ou g continue sur le même intervalle i راه f plus g راه كتبقى حتى هي continue. f fois g كتبقى continue. lambda f كتبقى continue على هذا الانترفال هذا i. f على g راه كتبقى continue mais خاص تكون quel que soit x appartient à i g de x différent de 0. ولا كومبوزي راه كاينه ديك لا ريغل ديال الكومبوزي اللي قلنا من كتكون f continue sur i ou g continue sur j وعندنا la condition f de i est inclus dans j راه 0 f est continue.